Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, un gâteau moelleux à la semoule et à l'orange avec Najette. Pour la version française, allez directement à 6 minutes 12 secondes. السلام عليكم البنات، كي دايرين لاباس عليكم؟ اليوم ان شاء الله غادي نوجد لكم كيكه على شكل بسبوسه. المقادير عندنا فيها بداو على بركه الله. نوريكم. عندنا هنا كاس ديال السميده رقيقه، كاس ديال الفورس ديال الحلوه، كاس ديال عصير الليمون، عندنا كاس لاروب سنيده، كاس الزيت، جوج بيضات، جوج خمارات، واحد فانيا. والتزيين عندنا شويه ديال شويه ديال الكاوكاو محمر ومهروش، ولا شويه ديال اللوز محمر ومهرمش. جاو عندنا واحد المعلقه كبيره ديال الكونفيتير. هادشي اللي عندنا، هادو التزيين، هادو هما المقادير اللي عندنا. من بعد غادي نوريكم الطريقه ان شاء الله كيفاش كنديروا ليها. كيف كتشوفوا انا درت هنا جوج بيضات مع داك كاس اللاروب ديال السنيده. دابا غادي نبدا نخلط مزيان. كتشوفوا نخلطو مزيان حتى يولي اللون ديالو ابيض. نخلطوه مزيان حتى تنسجم ديك السنيده مع البيض. غادي نضيفو دابا الزيت، ونخلط عاوتاني. شوفوا تيولي يهبط غير خيط واحد. ندير واحد شويه. غادي نضيفو دابا الليمون، كاس ديال العصير ديال البرتقال. كيف كتشوفوا انا كنخلط دابا مزيان باش نسالي هاد العناصر. هاد السميده الرقيقه والفورس كنديروا كاس على عيننا ميزاننا. كاين الفورس اللي كيشرب، كاين السميده اللي كتشرب، كاين اللي لا. دابا غادي نضيفوا الفاني الخمارات، نضيفوا معاها السميده وغادي نخلطوا دابا. دابا غادي نضيفوا الفورس ونبقاو نحركوا. من بعد نوريكم كيفاش خلطناها وشحال استهلكات لنا ديال الطحين والسميده. واش غير داك الكاس سميده وكاس فورس ولا زدنا شويه؟ المهم انا غادي نشوف واللي زدتو غادي نقول لكم. نتلاقاو من بعد ان شاء الله. كيف كتشوفوا البنات انا بعد ما خلطتها زدت جوج معالق كبار ديال الفورس ومعلقه السميده. هادو هما اللي زدت باش عطاتني بحال هكا. الطاوه ديالي دهنتها بالزبده ورشيتها بالسميده. هاهي كيف كتشوفوا. دابا انا غادي نخويها في الطاوه، والفران ديالي راه درتو كيسخن. درت على 180 درجه ربع ساعه حتى ثلث ساعه تقريبا، حتى نص ساعه كاع. ماكسيمو ديالي نص ساعه. ومن بعد نوريكم ملي ندخلها الفران نوريها لكم ان شاء الله. بعد ما سخلينا الفران ديالنا كيف كتشوفوا ندخلوا الطاوه ديالنا. ها هي غادي نسدو عليها وغادي نخليوها طيب بالصحه والراحه. كيف كتشوفوا البنات بعد ما طابت لينا البسكوته ديالنا جات على هذا الشكل هذا. ها هو كيف كتشوفوا. دابا غادي ندهنوها بالكوفيتير. غادي نرشوا عليها هذا اللوز مهرمش محمر ومهرمش. نوريكم كيفاش. اللي عنده العسل وبغى يدهن بها مزيانه. انا من بعد نكمل هذا الشيء ومن بعد غادي نوريكم كيفاش جات.
هانتوما كيف كتشوفوا البنات، انا كندير لها غير الكونفيتور من الفوق او العسل، وكنرشها الكاوكاو ولا اللوز ولا الكوك اللي بغى، ولكن من الاحسن اللي عنده مع الحلاوه وهذا كتجي مسقيه حسن. انا كنفضل ما كنبغيش الحلاوه بزاف، كندير لها غير الكونفيتور هكا ولا العسل، وكنرشها بشويه اللي كاين اللوز رشوه بها، كاين كاوكاو او الكوك اللي كاين اللي تيدير حتى فيرميسيل على حساب الوليدات كيبغيو داك فيرميسيل الشوكولاط تيديروه لها تيجي حتى هو زوين وبالصحه والراحه. انا دابا غادي نوريها لكم نقطعها نشوفوها كي دايره. جات حشيش كي تجي ماشي هكا، هانتوما كتجي رائعه. شوف كتجي رطبه وهشيشه، دا الوليدات كيبغيوها بزاف هكا الكوطي، ولا في الصباح بحال هكا كون ما قدوش يفطروا تعطيهم طريف ياكلوه وبالصحه والراحه. نتمنى تجربوها. Pour les ingrédients, on aura besoin d'un verre de semoule fine, un verre de farine, un verre de jus d'orange, les 3/4 d'un verre de sucre, un verre d'huile, 2 œufs, un sachet de levure chimique et un sachet de sucre vanille. Et on laissera de côté pour la décoration finale un peu de cacahuètes grillées et mixées. Vous pouvez également utiliser des amandes ou autres et une cuillère à soupe de confiture. On passe tout de suite à la préparation. Dans un récipient, on commence par ajouter les œufs et le sucre, puis on va les mélanger énergiquement. On ajoute ensuite le verre d'huile et on mélange à nouveau. On a donc mélangé énergiquement jusqu'à ce que l'ensemble blanchisse et forme un fil. On ajoute maintenant le verre de jus d'orange, de préférence un jus pressé à la maison, et on mélange à nouveau le tout. On ajoute maintenant la levure chimique et le sucre vanille, puis le verre de semoule et de nouveau on va mélanger l'ensemble. Bien sûr, si vous avez un robot pâtissier, toutes ces étapes peuvent être faites directement dans le robot. On finit par ajouter la farine et on travaille la pâte jusqu'à ce qu'elle devienne homogène. Si la pâte vous paraît trop liquide, n'hésitez pas à rectifier la texture en ajoutant de la farine ou de la semoule. Dans notre cas, Najette a dû ajouter 2 cuillères à soupe de farine et 1 cuillère à soupe de semoule pour obtenir la bonne texture. On aura préparé notre moule, beurré et chemisé de semoule. On va y verser notre pâte et on va l'enfourner à 180 degrés pendant environ 20 à 30 minutes. Le temps de cuisson dépendra de la puissance de votre four. Le gâteau devra être bien doré. Notre gâteau de semoule à l'orange est sorti du four. On va le laisser tiédir avant de le badigeonner avec la confiture. Si vous préférez, vous pouvez également remplacer la confiture par du miel. Puis on finira par ajouter nos cacahuètes grillées et mixées. Voilà, notre gâteau est maintenant prêt à être dégusté. Il sera parfait pour le goûter ou pour le petit déjeuner. Son côté moelleux et sa légèreté plairont aussi bien aux grands qu'aux plus petits.
Alors laissez-vous tenter. Merci de nous avoir suivis. J'espère que cette vidéo vous aura plu. N'hésitez pas à nous laisser des commentaires. N'oubliez pas de vous abonner à la chaîne et je vous dis à très bientôt pour une nouvelle recette.